پی ٹی I دے تساں کینڈیڈیٹ ہیوے، کل میں ہک اویس لغاری the interview سݨدا ٻیٹھا ہاں، تے انہیں جیڑھی ڳالھ کیتی ہے تہاݙی فہیم سعید چنگوانی دی، تے انہیں کہ فہیم سعید چنگوانی دے اتے تہاکوں امید ہے، مطلب او انجی طریقے ڳالھ کیتی ہے۔ جی، جی۔ کیا آکھسو؟ تساں نال میں سوال ایڈ کیتا، اپݨا منشور وی ݙساؤ اور ایں جیڑھا کویسچن انہیں رد عمل ݙتے تے ایکوں وی کاؤنٹر۔ کاؤنٹر نہیں کرݨا، مقابلہ اوں حریف نال ہوندے۔ مقابلہ۔ ہاں، او نا، ہک حریف ہووے مقابلے وچ اور جاندار مقابلہ ہووے، ول بندہ آہدے کہ بھئی میں کوئی کرٹیسائز کراں، میں اپݨا منشور ݙساں یا کجھ کراں۔ اساں ڈی جی خان دے عوام کوں یا پاکستان دے یا اپݨے حلقے دے عوام کوں کوئی منشور نہیں ݙتا۔ انہیں دا منشور صرف اور صرف عمران خان ہے اور انہیں دا نظریہ عمران خان ہے۔ اور میں اے سمجھداں، تساں آپ وی میڈیا دے لوگ ہیوے، تساں اپݨے ایمان نال ݙسو کہ بھئی تحریک انصاف دا مقابلہ کیندے نال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فہیم سعید صاحب، کیا حال چال ہیں تہاݙے؟ میں ٹھیک سئیں، الحمدللہ۔ خیریت ہے؟ بالکل۔ اڄ تہاݙی ریلی ہے، ریلی دے وچ کوئی ہتھیار وغیرہ ہن، کوئی کیا ارادہ ہا تہاݙا جیڑھے تہاکوں پولیس روک گھدے، تہاکوں نہیں ونڄݨ ݙتا؟ اصل وچ عمران خان دا جیڑھا ورکر ہے، انہیں کوں ہتھیار لڳدے۔ اساݙے کولوں ہک سٹک تک ہی کوئی نہیں، ہک کنکر وی کوئی نہیں۔ اساݙے کولوں صرف اے ورکر ہن عمران خان دے، پی ٹی I دے ٹائیگرز ہن، ایندے علاوہ کجھ کوئی نہیں۔ شاید انہیں کوں اے ہتھیار لڳدن، انہیں کوں اے اسلحہ لڳدن، انہیں کوں او ہر او چیز لڳدن جنہیں کنوں انہیں کوں تکلیف تھیندی ہے۔ اے رکاوٹ جیڑھی ہے، اے رکاوٹ صرف اور صرف اساݙا مد مقابل جیڑھے امیدوار ہن ݙو، انہیں دی طرفوں ہے۔ ہر حلقے دے وچ ایویں ہی چلدا پئے، کیونکہ اینجھے ویلے حکومت وچ اوہے لوگ ہن، الیکشن کمیشن وچ اوہے لوگ ہن، اور جیڑھے اتھیں پولیس وغیرہ سارا کجھ انہیں دی مجبوری ہے، کیونکہ اتوں کولوں جو انہیں کوں آرڈر آندن، وت اوندے کولوں تلے، اوندے کولوں تلے، اوندے کولوں تلے۔ مطلب اے انہیں اداریاں کوں استعمال ٻیٹھے کریندن۔ صرف انہیں کنے ایہا ہی طاقت ہے، ایندے علاوہ ٻئی کوئی طاقت کوئی نہیں۔ اور انشاءاللہ انہیں کوں 8 فروری کوں پتہ لڳ ویسی۔ میں انہیں کوں نوجواناں کوں کال نہیں ݙتی، بلکہ ملݨ واسطے آئے ہن کہ اساں ملݨ واسطے آئے ہیں، اساں سارے نال ہیں، کٹھے ہیں، تسلی اور حوصلے واسطے اور اپݨے لیڈر عمران خان دے ورکر کوں ملݨ واسطے آئے ہیں۔ پی ٹی I دے تساں کینڈیڈیٹ ہیوے، کل میں ہک اویس لغاری the interview سݨدا ٻیٹھا ہاں، تے انہیں جیڑھی ڳالھ کیتی ہے تہاݙی فہیم سعید چنگوانی دی، تے انہیں کہ فہیم سعید چنگوانی دے اتے تہاکوں امید ہے، مطلب او انجی طریقے ڳالھ کیتی ہے۔ جی، جی۔ کیا آکھسو؟ تساں نال میں سوال ایڈ کیتا، اپݨا منشور وی ݙساؤ اور ایں جیڑھا کویسچن انہیں رد عمل ݙتے تے ایکوں وی کاؤنٹر۔ کاؤنٹر نہیں کرݨا، مقابلہ اوں حریف نال ہوندے۔ مقابلہ۔ ہاں، او نا، ہک حریف ہووے مقابلے وچ اور جاندار مقابلہ ہووے، ول بندہ آہدے کہ بھئی میں کوئی کرٹیسائز کراں، میں اپݨا منشور ݙساں یا کجھ کراں۔ اساں ڈی جی خان دے عوام کوں یا پاکستان دے یا اپݨے حلقے دے عوام کوں کوئی منشور نہیں ݙتا۔ انہیں دا منشور صرف اور صرف عمران خان ہے اور انہیں دا نظریہ عمران خان ہے۔ اور میں اے سمجھداں، تساں آپ وی میڈیا دے لوگ ہیوے، تساں اپݨے ایمان نال ݙسو کہ بھئی تحریک انصاف دا مقابلہ کیندے نال ہے؟ تحریک انصاف دا مقابلہ جیویں ساکوں 2018 وچ نواز شریف آکھیا جو ساݙا مقابلہ جیڑھا تو کیا آکھو ساں خلائی مخلوق نال۔ ساݙا مقابلہ کہیں نال کوئی نہیں۔ ساݙا مقابلہ کہیں نال ہی کوئی نہیں۔ اساں انہاں کوں مقابلے وچ ڳݨدے ہی نہیں۔ اوندی وجہ اے ہے کہ بھئی پاکستان دی جیڑھی یوتھ ہے، لوگ آہدن نا 99%، سر 100% عمران خان نال ہے۔ اچھا، یوتھ توں علاوہ جیڑھے ہیڈز ہن انہیں دے، مطلب انہیں کوں جیڑھا ایہو کریندن، ڈیل کریندن، فیملی سربراہ، او وی عمران خان نال ہے۔ گھر سارا عمران خان نال ہے۔ صرف انہیں دے نال او لوگ ہن جیڑھے مراعات انہاں کولوں گھدی کھڑے ہن، یا جنہاں کولوں بلیک منی ہے، یا او چیئرمین، او وی بامر مجبوری کھڑے تھئے کہ انہاں دی رمز انہاں دے ہتھ وچ ہے، او اے وجہ کر کے انہاں دے کٹھے ہن۔ ہݨ 15 جماعتیں کوں اگر ݙٹھا ونڄے نا سئیں، 15 جماعتی ٹولہ جیکوں اساں آہدے ہیں، اوندے وچ جتنا وی جماعتاں ہن، کجھ ٻئے وی لوگ شامل ہن، ایویں سمجھو 15 جماعتی ٹولہ ہے۔ 15 جماعتی ٹولے the total vote Pakistan دے اندر ہے 15%۔ 85% ووٹ ہے عمران خان دا، اور او آپس وچ مقابلے وچ کھڑن تھئے۔ پیپلز پارٹی دا مقابلہ وی ہے اساݙے نال، اساݙے نال مقابلہ پی ایم ایل این دا وی ہے، جمعیت علماء اسلام دا وی ہے، ٻئے وی آزاد امیدوار کھڑن تھئے۔ انہیں سارے دا ووٹ ملا کے 1-1% جو کرو نا، ول وی ٹوٹل 15% بݨدے۔ آپ اندازہ کرو کہ پاکستان تحریک انصاف دا مقابلہ کہیں نال ہے ہی کائنا۔ بقول وکلا دے کہ عمران خان سارا کجھ اپݨا جیڑھا داؤ 8 فروری دے اتے لئی ٻیٹھے۔ کیا پی ٹی I دے جتنے وی کینڈیڈیٹ ہن، او اپݨا داؤ لئی ٻیٹھے ہن 8 فروری دے اتے؟ سر، اے ہک تحریک ہے، ٹھیک ہے نا؟ اے تحریک جے تک کامیاب نہیں تھیندی، اے چلدی رہ ویندی ہے۔ ایں تحریک دا آغاز عمران خان اڄ کولوں 27 سال پہلے کیتا ہا اور او چلدی پئی ہے۔ جیڑھے ویلے اے تحریک کامیاب تھیسی، ول رکسی، نہیں تے اے چلدی رہ ویسی۔ صحیح۔ چلو، آخری سوال پچھدے ہیں، تہاکوں پولیس والے روکے نے، تہاݙے سارے ورکر ہن، سارے انتظار کریندے کھڑے ہن، کیا آکھے انہیں؟ انہیں اے آکھے، اساݙے اتے زور ہے، اساݙے اتے دباؤ ہے، بس مہربانی کرو، جیویں چلدا پئے ایکوں چلݨ ݙیو، سمجھو۔ ٹھیک ہے۔ ہݨ سمجھو توں مراد اے ہے کہ بھائی سمجھو کہ تساں صرف اپݨا الیکشن گزارو اور اپݨے کم شم کیتی رہ ونڄو، ووٹ تہاکوں ݙیندے پئن لوک، الیکشن تہاݙا ہے، ہر شے اساݙا ہے، ساکوں جیڑھی چیز سمجھ آئی ہے۔ میں تہاکوں ݙسیندا پیاں کہ بھئی انہیں اداریاں کوں، انہیں کوں اے غلام بݨائی کھڑن اور انہاں تے دباؤ سٹی ٻیٹھن۔ اے تھانہ جیڑھا ہے، اے جیڑھے وی ٻاہر توں لوک آندن، ایس ایچ اوز وغیرہ، انہیں وی آخر اتلیاں the order منݨا ہوندے، انہیں دے اتلیاں وی انہیں the order منݨا ہوندے۔ او اے وجہ کر کے انہیں ساکوں روکیے کہ بھئی اڳوں نہ ونڄو، کیونکہ اڳوں پل 13 دے اتے ساݙا کوئی جلسے ولسے دا کوئی پروگرام کوئی نہ ہا۔ اچھا۔ لیکن اے کہ پتہ لڳے کہ بھئی ڳئن، صحیح، صحیح، صحیح۔ اساݙے فلیکس پاڑے نے، لاہے نے، اور اوندے وچ کون کون شامل ہن، اے وی تہاکوں پتہ ہے، روکݨ والے وی ہن تے ٻئے وی ہن۔ اپݨے مایوس سپورٹراں تے مایوس کارکناں جیڑھے ہݨ تھوڑے جیہے اے سوچے ٻیٹھن کہ یار پی ٹی I تے نہیں جیتدی، نہیں جیتݨ ݙیندے، انہیں واسطے کوئی پیغام؟ ہݨ کوئی اینجھا عمران خان دا کارکن ڳول ݙیو جیڑھا آہدے کہ میں مایوس ہاں، پی ٹی I نہیں جیتیندی، میکوں اوندی نشاندہی کرو۔ نہیں، اساں سروے کریندے ودے، کجھ لوکاں the mind بݨ ڳئے۔ عمران خان زندہ باد! عمران خان زندہ باد! عمران خان زندہ باد! پی ٹی I زندہ باد! لوک بالکل انہیں نال ہن۔ اساں ہݨے سروے کریندے پئے، اساں ݙٹھے جیڑھے پوسٹر وغیرہ لڳے کھڑے ہن لغاریاں دے، باقی جتنی وی پارٹیاں ہن، اور لوکیں کنے اساں پچھے، پوسٹر لڳے کھڑے ہن، لیکن صرف ووٹ خان دے۔ بالکل نوجوان کھڑے ہن، لیکن جیڑھے تھوڑے جیہے پہلے پارٹی کنے ہن، او آہدن کہ ہݨ جیڑھا نا، نہیں آوݨ ݙیندے انہیں کوں۔ نہیں، نہیں، او ایویں ہے کہ اے جتھاں وی ویندن نا، جتھاں ٻہندن، اتھاں اے ڳالھ کریندن کہ بھئی نوجوانیں کوں گھن آؤ۔ کجھ مایوسی پھیلیندن کہ مطلب نوجوان انہاں کولوں آندا نہیں۔ او ترے چار جیڑھے بزرگ ہوندن پراݨا، او رسم و رواج تہاکوں پتہ ہے، اخلاقیات، اخلاقی طور تے آہدن چلو گودا آ ڳئے، کوئی چاہ پلا چھوڑوں۔ او سمجھدن کہ شاید ساکوں ووٹ ݙیندے پئن۔ او ولا جیڑھلے گھر چاہ چاوݨ ویندن تے ولا اوندے بعد آہدن ہیں سئیں او تہاݙے جیڑھے ایہو ہن نوجوان، او اے نہیں ݙسیندے کہ بھئی چاہ ہی شودا او خود بݨا کے گھر لے چاہ ہی نہیں گودیاں کوں بݨا کے پلا ݙیندے۔ ہک سئیں آخری سوال ہے، او اے ہے کہ بھئی ورکرز، سپورٹرز حلقے وچ تساں ویندو تے کیویں ویلکم کریندن یا کوئی مایوسی ہے یا کشا، ایں چیز دے بارے ݙسیسو۔ پاکستان تحریک انصاف دا کوئی ورکر، کوئی ورکر او مایوس کوئی نہیں۔ اور انہیں کوں اساں خود ہی آکھیے کہ بھئی حالی ریلی اے چیزیں کوں تساں نہ اے کرو، کیونکہ تساں ریلی جلسے کجھ کریسو تے انہیں حرکتاں کرݨیاں، تہاکوں چا گھنسن۔ انہیں دی حفاظت دی خاطر اساں انہاں کوں حالی روکیا ہویا ہے۔